و دوستا، یک دنه کرسی نو خریدم، بس اورم که استه یک انباکسینگ مونی، مطلب اورم یک چک مونی، بس از باره شمور که استه کم موگم. دیگه اینی خالص الومینیم استه. میت صحیح زوی؟ یار، گود. چکو نزدی بلدی ما. حتما بری شم مایه دیگه. اگر ای ویډیو خوش آمده، تاتا برای ما باید چیز کار کنه؟ لایک، شیر، سبسکرایب زوی. بچه مه، خوب زوی، بخیر جان. چرته دیر آمدی؟ سر نه برخ بالا نی زوی. سر کی چشمه دیگه. باز کو زوی بیلو، نان خشک بیلو بچه مه، چیز است زوی. دل تیت نموشه زوی، چیه گوره کیک بخشی. نف ماف کو نرسه دیگه. ما بگم کیک چیزی شی پورا یا نه؟ پورا مورا نیه زوی، بیلو. بسیار خوب گلاله بچه ذاکر حسین فامیلی. امی قدر انصافدار است، تو چیزی موترسایکل خو در میگه که بردم کم هم دوزام، شاید کم چیزا شونه باید. آسو سو بوگی سٹارٹ کده بوبره، نه طریقه شی کده یا در ذاکر، خیر است نه. بری. گلاله دیگر تو خو. السلام علیکم دوستا، امیدم تمام شم جور و خوش صحتمند باشین. دیگه دوستای گل، امروز، دیشاو که است اصل می مو امیتر یک برنامه تیار کدی که قد انډوالا امیتر بوری کو. دیگه موسم کویټه هم درو گرم شده ریه. دیگه امیتر میگردین تا یا گپری، بس موسم بیخی مزدار موسم. دیگه گفتم بوری کوتل، بوری امونجی ناشته کنی، یک لحظه بیشی قصه و بنډار کنی. موسم امروز کم اینی تر اوری استه. دیگه خدا کنه کم گرمی بدر شنه که د گرمی بیشنی. و دوستا، یک دنه کرسی نو خریدم، بس اورم که استه یک انباکسینگ مونی، مطلب اورم یک چک مونی، بس از باره شمور که استه کم موگم. دیگه اینه انډوالا که استه پیش روی استه، اینا درو ریه. بس بال امیتر د گو خوب ټکانه، خوب دلواز ټکانه موری میشنی اونجی، بس قد شمو بس اونجی ملاو میشنی. کور یار، نوش جان. تاتا برار، یال کجا بوری از اینجی؟ یال خو رسیده. روک شو زوی، ما پشت کجا کجا بایم. آن، اینجی تو انډوال. چند نفرین امروز؟ 11 نفر. خو زبردست. کجای دیگه شم؟ خو یال سه نفرم دین. خو اینی یک نفر، دو نفر، اینی سه نفر. ویل بزوی لایټ ایل بیا. خو تاپه یال از اینجی که استه اونجی بوری. بس صحیح دیگه، پیش شو دیگه. خو زر هر دفعه اینجی میشنی، بس اونجی موری میشنی، بس این دفعه مو گفتی کم جای چینج کنی نه؟ خو؟ آن دیگه. خو ای گپ تم صحیح زوی. پیش شو دیگه. بوره مو خوب جای. دوستا، مو دیگه تازه اینه رسیده د ټکانه. دیگه باز ایتر شده که امی گیس ختم شده بود دیگه. یک دم مو د کلب رفتی، بس اونجا پیدا نتنیستی، اونا هم خالی بوده گیسای مو دیگه. بس اینالی که استه بس فیصله امیر کدی. اول گفتی که مطلب امونجی سیلون کلب هوتل سخی استه، گفتی از اونجی که استه امور مطلب پخته کده ببرینه. بازم مهدی انډوال مو اونجی که استه شیرمین گرنین شمو، او گفته یاره او که استه یخ مشنه دیگه، امی تر مونی که امونجی رفته بری خاشه که استه پخته نی. بس چی نگم، از اونجی از کلب گرفتی دیگه. تمام چیز نه، د چکانم دی تمام چیز اینجی تیاره، تخم مخم دیگه. زود که استه چیزا بیره، خاشه ماشه بیره، بس چیزا که استه ناشته تیار. یالا زوی. کم سیاه سرخ شده. چی موگی؟ تو بیا زوی چیزا کو. بیا تو اینی اینا ره آتیش دا خو زوی، دیر موشه نه. ما آدم غریب ایسون، روزگار موری بس که ما تا که استه یک کرسی که شما ره گفته بودم که خریدم نه، باز او که استه اینه، اینی کرسی ره گرفتم، باز شما ره که استه امیر نشان بدم. تا که مهدی انډوال مو که استه اینجا آتیش مونه، بس چای میله، بس ما تا که شما ره که استه فرست تایم اینی نیچر هایک چیزا ره نشان بدم، کرسی ره. آمادم، صبر کن. خو دیگه دوستا، شما ره که استه زود زود بگم که مهدی انډوال مو درو مر نمیله دیگه، کوشش نم شما ره خوب صحیح د طریقه د تفصیل بگم دیگه. اینی ماڈل ازی که استه، ماڈل شی استه نام شی YL05، یعنی YL05. بس منی ازی دو رقم مایه، یک استه YL07، یک استه YL05 که اینی استه. بس YL05 از مطلب چطور استه، YL07 چطور استه، ایرم شما ره فرق شی که استه اینالی موگم دیگه. بای ما اول ایر که استه واز کنیم دیگه. اول که استه که شما ره فرست لوک ازیر بگم، که استه بسیار خوبصورت، بهترین، اینی تر که استه کور داره که د نظر از ما که استه واترپروف استه، تر نموشه. باقی اینی تر بله چیزیش که استه، اینی تر خودی جای کرسی لگیده، نامی کمپنی برندینگ شده و لیکایی که استه الومینیم فولڈیبل که استه مید ان چاینا دیگه. ای نیچر هایک که استه کمپنی چاینا استه دیگه. ایر که بایم باز کنیم دوستا، یعنی چیزیشی ور چینج میلیم، باز واز کنیم. تمام اول که استه یعنی کور کرسیش استه که مطلب وقت که ایره اسمبل نی، مطلب یک جای مونی، بس یعنی کور کرسیش که استه د بلیش می‌زنی، از این مکمل مطلب نشان میده که کرسی چی شکل داره دیگه. ایر ما د گری کلر شی خواستم، منی ازی بلیک کلر دیگه ازنا نمندد. خو دوستا، ایر که بیلیم بس بعد بایم شروع کنیم بری چیزی دیگه. ای دوستا، اول که استه شما اینی پلاستیک والا که استه، اینی صرف ای که استه خالص الومینیم استه. منی YL05 قد YL07 فرق امی استه که YL05 شی که استه اینا منی الومینیم استه دیگه. با اینی ره اول که استه یک جای کده شما ره اول نشان تیار مونی دیگه. ای دوستا اینی شکل میده، یعنی که استه خالص الومینیم استه دیگه. اینی ازنا که استه پلاستیک استعمال نشده دیگه. YL05 را ما ازی وجه گرفتم چرا که خالص الومینیم استه و تا 150 کیلو که استه وزن برداشت می‌تنه دیگه. منی ازی که استه YL07 ازی خبری چی رنگه بوده، گوی اینی تر بوده که اینی تر یک راډ پلاستیکی اینی جا دشتک، یک راډ پلاستیکی اینی تر دشتک، دبل راډه بوده. بس او اینی بود که باز ریویو انگریزا ره که ما توخ کدم برای یوتیوب، اونا گفته یاره او که استه میده موشنه دیگه. امزو ما اور که استه ازو خواسته دوم، بس او واپس ری کدم، بس ازیش بری خواستم دیگه. ایر استه بر اول ما بیزدم. دیگه اینی خالص الومینیم استه، شما دیده می‌تنین. بزرین شی که استه ایتر پلاستیک داده که ایره مطلب چیز ددو ایتر سلیپ نشنه، انتی سلیپ، دیگه سلیپ نمونه. باقی دیگه این تاتا برار کجا رسیده چای؟ یار، چای تازه دیگه. اشته؟ اشته. جای چای نگم صحیح جور نگم. شاگرد یه تافی؟ ما شاگرد ازی. شاگردی شی مزه کد نکد؟ ما شاگرد ازی. خو زک درباره ازی کرسی چی موگی آلی؟ مطلب فرست لوک شی که توخ کدی تو. خو بهترین است، ما یک دفعه بری شی بیشیم چک. یا زک تو بیش یک دفعه بری شی. نه، 150 کیلو استه زوی. تا 150 تر جواب زوی. خوبه نه؟ ریلکس انتر بیشی. دیگه تاتا انډوالی ره ما گرفتم د 7000. یک دنه؟ آن زوی، گیمی 7000. چی موگی؟ دعایت باشه. یار، اینا بس خوبه. نه. بس خوبه زوی، اینا دیر موره. اینی جگه کار مایه وزو. اینا لینی خبر چیه؟ ازی ما دو دنه خواستدم، خو راست شی بگم. اول دیگر YL05 نام ماډل، YL07 نام ماډل چیه خو. بس او که استه قنجگی شی مسئله اینی بود، یعنی ډبل راډ ازی کی نبودک، ای ډبل راډ داشت که اینی جای خو، اینی توخ کو، اینی ډبل راډ داشت، لیکن او پلاستیکی بود. بز او ره بز انگریزا ره ما که ریویو شی توخ کدم، گفت یاره او که استه میده موشنه، بری شی زور بایه. پلاستیک؟ آن. بس پلاستیک شی خوب پلاستیک بود، تا هلکه نبود. بس امی اپنا محمدعلی صاحب امی کو والا انډوالا استه. دیگه قد ازو مشوره کدم، گفت یاره ازی ربړ ازو پلاستیک والا شی کد امی چیزی شی خوبه، امی الومینیم راډ والا شی. مکسن بلی کو امو امزنا خوبه دیگه. آن، بس امینا خوبه دیگه. تافه نه دیگه، صبح تو می‌خواستی واز کنی، ما گفتم یک دفعه صبح یک ویډیو کنم. دیگه چی موگی درباره ازی؟ نه، ماشاءالله خوب شیه. خوبه نه؟ آن، ماشاءالله. خوبه، بری کو مو خوبه یاره. کو مو خوبه، خوب راحت میشه آدم قد رس. آن. دیگه اینی دیگه د خدمت تو دیگه. اینال بیا قرار ریلکس بلی شی بیشی. میدی تاتا انډوال که استه چیزا کنه. بیا بیشی زوی، ما خوب پراپر یک چیزا کر موټیم او راډ صحیح بسته نشتدم. عینکا صبح کجا اشتم؟ عینکا کجا کدم؟ امر راست میگی. زوی، بس چیزم نکدی تا. بچه. نمی‌خوای ما چای مای نمی‌خورم. بس که زوی، بس که زوی. هم زنگ ورما. او جوش کده زوی، او جوش کده زوی. بچه با، دو سونار کی ایک لوهار کی زوی. بیا زوی. چای خوش میره تا زوی. صحیح زوی. یار. چکو نزدی بلدی؟ خیر وشی. خو. دیگه دوستا، اینی چیشته دی، چای خوردی، ناشته کردی، کرسی رم شما ره نشان دادم، کرسی شما ره چطور لگیده، خوب بودک نبودک. دیگه اگو کامنت داشتین، اگو تجویز داشتین، اگو سجیشن داشتین هم بدین. دیگه میری تاتا انډوال مه امروز بودک، تاپه انډوال مه امروز بودک. دیگه شیرچای رم بری دم ایشته، دیگه او ره بورم تیار کنم. دیگه اینی بودک امروزنه پروگرام. دیگه امید منم خوش شم بایه. دیگه انشاءالله آنے والا هفته و مزید چند دیر بعد چی که استه بسیار خوب پروگرامای کو در راه استه. دیگه سٹی تیون، ویڈیو های شی انشاءالله حتما بری شما مایه. دیگه اگر ای ویڈیو خوش شم آمده، تاتا برای ما باید چیز کار کنه؟ لایک، شیر، سبسکرایب زوی. این د پیش جعفر پرسان کنم، او ام گپ نموگه زوی. دیگه ویڈیو اگر خوش آمد، لایک، شیر، سبسکرایب حتما کنین. دیگه خدا حافظ شما.